مزن وزیر محمد شہباز شریف ءِ کڈنی ءِ سرا موسمیاتی بدلی ءُ مون سون ءَ چہ ودی بوھوکیں اثرات ءَ چہ وھد ءِ سرا ٹہینگ ءِ ہاترا یک یک جامع ءُ موثر پالیسی ءِ سرا کار برجاہ اِنت۔ مزن وزیر آفس ءِ ردا پالیسی ءِ ورکنگ پیپر درستیں صوبائی حکومتاں گوں شیئر کنگ بنت، دانکہ ہمگرنچیں لائحہ عمل ترتیب دئیگ بہ بیت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ جولائی ءَ امریکہ ءَ شتگ، اقوام متحدہ ءِ سیکورٹی کونسل ءِ سروکاں مئے گورا بوتگ۔ بازیں سال ءَ چہ رند سیکورٹی کونسل مئے قرارداد متفقانہ وڑ ءَ منظور بوتگ۔ برطانیہ ءَ سندھ طاس معاہدہ ءِ سرا ماہرین ءِ گروپ ءَ چہ ہم گند ءُ نند کتگ۔ پاکستان ءِ واستہ برطانیہ ءَ چہ براہ راست بالی گرابانی بندش ہلاس بوتگ۔ قومی ایئر لائن برطانیہ ءَ گوں بالی گرابانی تیاری کنگ ءَ اِنت۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ پنجاب ءِ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی تر ءُ تاب کنان ءَ حالاتانی چار ءُ تپاس زرتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل سید عاصم منیر ءَ سیالکوٹ سیکٹر، شکر گڑھ، ناروال ءُ کرتارپور ءِ تر ءُ تاب کتگ۔ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی جائزہ زرتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ موجودہ جاورحال ءُ ہور ءَ چہ آؤکیں سلسلہ ءِ تیاری ءِ سرا بریفنگ ہم داتگ۔ عاصم منیر ءَ اثرمندیں سکھ برادری ءَ چہ گند ءُ نند کتگ ءُ گوشتگ کہ اقلیتاں ءُ آہانی مذہبی مقامات ءِ تحفظ ریاست ءِ ذمہ واری اِنت۔ گورنر بلوچستان ءَ آئین ءِ آرٹیکل 109 اے ءِ تہا بلوچستان صوبائی اسمبلی ءِ دیوان لوٹ کتگ۔ اسمبلی ءِ دیوان 2 ستمبر 2025 روچ ءِ 3 بجا لوٹ کتگ۔ صوبائی اسمبلی سیکرٹریٹ جارانک ءِ ردا اسمبلی اجلاس ءِ نیاما درستیں محکمانی افسران ءُ اہلکار، پرنٹ ءُ الیکٹرانک میڈیا ءِ نمائندہ ءُ درستیں ووٹرز ءِ اسمبلی ءَ داخلہ بذریعہ کارڈ بیت۔ چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی ءُ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءِ چیئرمین سینیٹ ءِ رہائش گاہ ءَ اہمیں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءِ تہا ایوان ءِ بالا ءُ ایوان ءِ زیر ءِ ادارہ جاتانی تعاون مزید گیش کنگ ءِ سرا اتفاق کنگ بوتگ۔ گند ءُ نند ءِ تہا 11 بگر 12 نومبر ءَ منعقد بوؤکیں بین الپارلیمانی اسپیکرز کانفرنس ءِ تیاری ءِ سرا بھی غور کنگ بوتگ۔ چیئرمین سینیٹ یوسف رضا گیلانی ءَ اسپیکر قومی اسمبلی ءِ کانفرنس ءِ حوالگ ءَ چہ تفصیلی آگاہ کتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ ہماہیں لین ءِ بلز ءَ کمی گندگ نہ بوتگ، ایشانی چم نزور انت۔ نیٹ میٹرنگ والا آئی پی پیز جوڑ کنگ ءَ انت ءُ نیٹ میٹرنگ ءِ سبب ءَ چہ 4 کلدار یک یونٹ ءِ بار مہلوک ءِ سرا لڈگ بیت۔ ما اے معاملہ ءَ اے وڑا یل نہ کنیں۔ 1 کروڑ 80 لکھ صارفین 70 فیصد ڈسکاؤنٹ ءِ سرا لین زورگ ءَ انت۔ خضدار ءِ دمگ زاوا، کوئٹہ، کراچی مزن دگ انگت ءَ بندیں، مسافر ءُ مال بردار گاڑی انگت ءَ پستگ انت۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ گوستگیں روچ ءَ مئے مردم وین ءَ ہوار آوار جنگ بوتگ انت۔ تننگت ءَ بازیاب کنگ نہ بوتگ انت، دانکہ مئے مردم بازیاب کنگ نہ بنت، نندانک ءُ زہرشانی ہلاس نہ کنیں۔ کراچی ءِ دمگ لیاری ءَ آوار جتگیں ورنا زاہد بلوچ ءِ کہول ءِ مردماں زہرشانی پریس کلب ءِ دیما برجاہ انت۔ زہرشانی کنوکیں کہول ءِ مردماں گوشتگ کہ زاہد بلوچ ءِ کار ءُ کسب رکشہ چلائینگ بوتگ، آ سواری ءِ ودار ءَ بوتگ کہ آوار جنگ بوتگ۔ آئی ءِ کہولاں لوٹ کتگ کہ آ بازیاب کنگ بہ بیت۔ اسلام آباد، وفاقی وزیر تجارت جام کمال خان ءَ جار جتگ کہ حکومت آؤکیں 5 سال ءِ واستہ یک جامع ٹیکسٹائل ءُ ملبوسات پالیسی ءُ قومی صنعتی پالیسی ءَ گڈی شکل دئیگ ءَ انت۔ اے ہیالانی درشانی ءَ وزارت تجارت ءَ برجم بوتگیں دیوان ءَ صدارت ءِ نیام ءَ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءَ عالمی منڈی ءَ وتی بہر ودی کنگ لوٹیت۔ بلوچستان ءِ مزن دگانی ویلانی تہا گیشی آہان انت۔ اے سال ءَ 20,000 گیش ویل رپورٹ بوتگ۔ گوستگیں سال ءَ بزاں 2024 ءَ جتائیں ٹریفک ویلاں 471 مردم بیران ءُ 30,000 ءَ چہ گیش کہول اثرمند بوتگ انت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں ماحولیاتی جیڑہ سنگین بوان انت۔ آپ ءِ کمی ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ سرا ہم اثر کپگ ءَ انت۔ کشت ءُ کشار ءِ پڑ ءَ باز اثرمند ایں۔ ماحولیاتی بدلی ءِ اثرات چوش کہ ترندیں گرم، طوفانی ہور ہم چاگرد ءِ سرا اثر دور دئیگ ءَ انت۔ استا محمد ءِ دمگ چوہان چوک ءَ گوستگیں شپ ءَ سلاہ بندیں ڈونگاں مزدا گاڑی ءِ تپنگ ءِ زور ءَ آور جتگ۔ مزدا گاڑی ءَ لکاں کلدار ءِ سامان مان بوتگ۔ ڈونگاں ڈرائیور ءَ ہوار 23 مردم یرغمال جوڑ کتگ ءُ گاڑی ءَ گوں وت ءَ برتگ۔ چریشی ءَ پد ڈونگاں گاڑی ءِ سامان برتگ ءُ ہالیگیں گاڑی یلہ داتگ۔ کراچی ءَ اے سال ءَ ٹریفک ویل ءَ درستاں چہ گیش موٹر سائیکل سوار بیران بوتگاں۔ جنوری ءَ بگر داں روچ مروچی 543 ٹریفک ویلاں 581 مردم بیران۔ ایشانی تہا 259 موٹر سائیکل سوار، دومی نمبر ءِ کچ راگوزی مردمانی انت کہ آ ٹریفک ویل ءَ بیران بوتگ انت۔ کراچی، سندھ ہائی کورٹ ءَ لینڈ لائنز ءِ بنا لین لوڈ شیڈنگ ءِ ہلاف درخواست قابل سماعت بوگ ءِ درگت ءَ دلائل لوٹ کتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ آمید گس ءَ ریمارکس داتگ کہ لوڈ شیڈنگ ءِ لین لائنز ہوار جتائیں سبب ءَ انت، بلے بروقت بل ادا کنوکاں لین رسگ لوٹیت۔ آمید گس ءَ کے الیکٹرک ءِ حکام ءَ چہ استفسار ءَ کتگ کہ الیکٹرک پری پیڈ کارڈ سسٹم ءَ پرچا نہ جنت۔ عدالتی استفسار ءِ سرا وکیل کے الیکٹرک ءَ گوشتگ کہ پری پیڈ کارڈ نظام ءِ واستہ پالیسی جوڑ کنگ کپیت۔ بانی پاکستان تحریک انصاف ءِ کڈنی ءِ سرا علی امین گنڈاپور ءُ عادل بازئی قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی آں چہ مستعفی بوتگاں۔ رکن اسمبلی ءَ محمد خان ءَ قومی اسمبلی ءِ قائمہ کمیٹی برائے انسانی حقوق ءُ قائمہ کمیٹی برائے پارلیمان امور ءَ چہ استعفی داتگ۔ آئی ءَ اسپیکر آفس ءَ وتی استعفی ہم جم داتگ۔ دومی نیمگ ءَ پاکستان تحریک انصاف ءِ باسک قومی اسمبلی عادل بازئی ءَ ہم قومی اسمبلی ءِ قائمہ کمیٹیز ءَ چہ استعفی داتگ۔ خیبر پختونخوا ءِ ضلع بنو ءِ تھانہ کینٹ ءِ حدود ءَ ناشرکارانی تیرگواری ءَ ایلیٹ فورس ءِ کمانڈو شہید بوتگ۔ بنشون ءِ ردا میران شاہ روڈ ءَ ناشناسیں مردمانی نیمگ ءَ چہ کمانڈو کانسٹیبل شاہ ریاض پرگل زمان مسیت ءِ نزیک ءَ تیر جنگ ءُ کشگ بوتگ۔ ویل ءَ پد دمگ ءَ پولیس ءِ نیمگ ءَ چہ سرچ آپریشن بندات کتگ۔ روس ءَ یوکرین ءِ دارالحکومت کیف ءُ دگہ شہرانی سرا سرجمیں شپ ءَ فضائی ارش کتگ۔ ہمائی نتیجگ ءَ کم ءَ چہ کم 18 مردم بیران بوتگ۔ بیران بوؤکانی تہا چار چک ہم ہوار انت۔ ارش ءِ نیام ءَ یورپی یونین مشن ءُ برٹش کونسل ءِ ماڑی ہم اثرمند بوتگاں۔ ہمائی سرا یورپی یونین ءُ برطانیہ ءَ وتی دارالحکومتانی تہا روسی سفیراں نہ لوٹ کتگ۔ یوکرینی فضائیہ ءَ گوشتگ کہ روس ءَ یک شپی ءِ تہا 598 ڈرونز ءُ 31 میزائل جتگ۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ ملک ءِ ہار ءِ جاورانی سبب ءَ اے پی سی توار کنگ ءِ لوٹ کتگ۔ گورنر سندھ کامران خان ٹیسوری ءَ گوشتگ کہ مزن وزیر اے جاوراں دراہیں سیاسی گلانی سروکی توار بہ کنت۔ مارا سیاست ءَ چہ بالاتر بوان ءَ جیڑہ گیش گیوار کنگ لوٹیت۔ آبی ذخائر ءِ گیشی کنگ ءُ مزنیں ڈیم جوڑ کنگ ءِ درگت ءَ فیصلہ کنگ لوٹیت۔ دیمے سال ءَ ہم ہور ءِ جاورانی پیش گوشی کنگ بوتگ۔ خیبر پختونخوا حکومت ءَ سوات ءَ دو بہر بالائی ءُ زیر سوات ءَ بارکھان ءَ نوکیں ضلع جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈاپور ءِ ہدایت ءِ سرا محکمہ ریونیو ءَ کمیشن مالاکنڈ ءُ ڈی سی سوات ءَ مراسلہ دیم داتگ۔ مراسلہ ءَ گوشگ بوتگ کہ علی امین گنڈاپور ءَ سوات ءَ دو ضلعاں بہر کنگ ءِ کڈنی داتگ کہ ضلع بالائی سوات ءُ ضلع زیری جوڑ کنگ بہ بیت۔ پٹرولیم مصنوعات ءِ نہاداں 1 ستمبر ءَ چہ معمولی کمی ءِ گمان انت۔ بنشون ءِ ردا آؤکیں 15 روچ ءِ واستہ پٹرول ءِ نہاد 61 پیسہ فی لیٹر، وہدے کہ ہائی اسپیڈ ڈیزل ءِ نہاد 3 کلدار 13 پیسہ فی لیٹر کمی ءِ گمان انت۔ اوگارا پٹرولیم مصنوعات ءِ بابت ءَ وتی ورکنگ وزارت پٹرولیم ءِ وسیلہ ءَ فائنانس ڈویژن ءَ دیم دئیگ باں۔ وزارت خزانہ ءَ مزن وزیر ءَ چہ مشاورات ءَ پد نہاد ءِ کمی ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ اسرائیلی شہر ءَ غزہ شہر ءِ مشرقی ءُ جنوبی حصہ ءَ ترندیں بمباری کتگ۔ آئی ءِ نتیجگ ءَ کم ءَ چہ کم 50 فلسطینی شہید بوتگ۔ اسرائیلی فوج غزہ شہر ءِ سرا قبضہ ءِ تیاری کنگ ءَ انت، وہدے کہ اقوام متحدہ ءُ دیگر عالمی ادارہاں اے کاروائی ءِ سرا تشویش درشان کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری ءَ گوشتگ کہ غزہ ءَ فوجی کاروائی تباہ کن ثابت بیت کنت، لکاں شہری بے لوگ بوگ ءِ سرا لاچار انت۔ کوئٹہ ءِ دمگ کیچی بیگ ءَ چہ یک ورنائے سر برتگیں لاشے دست کپتگ۔ اے درگت ءَ پولیس ءَ گوشتگ کہ لاش ءِ سر ہراب بوگ ءِ سبب ءَ پجارگ نہ بوگ ءَ انت۔ پولیس ءِ ردا بچک ءِ سر ءُ یک دستے دڑ ءَ چہ جدا بوتگ۔ لاش ءِ پجار ءِ واستہ اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بلوچستان ءِ مشیر برائے ترقی نسواں ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ دریائے سندھ ءَ چہ ہمگرنچیں صوبہ ءِ سیمسر ءِ اضلاع ءَ ممکنہ سیلابی جاور ءُ حال ءِ سرا تشویش درشان کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ دریاآنی تہا سیلابی کیفیت سنگین بوتگ، ایشی سبب ءَ نصیر آباد، جعفر آباد، استا محمد ءُ صحبت پور متاثر بیت کناں۔ ڈاکٹر ربابہ بلیدی ءِ ردا حکومت بلوچستان ءَ ہنگامی اقدامات ءِ بندات کتگ ءُ سندھ ءُ پنجاب حکومت ءَ چہ یکشلا رابطہ کتگ۔ دریائے سندھ ءِ کش گورا نندوکیں لوگ ہالی کنائینگ ءُ وارننگ دیگ بوتگاں۔ بھارت ءِ نیمگ ءَ چہ یل سیلابی ریلہ ءِ ہوار سرجمیں پنجاب ءِ درستیں دریاہانی ہاری ریلہ آؤکیں لہتیں روچانی تہا رجحان ءَ جم بیت۔ پنچیں دریاہانی ہاری ریلہ ءَ چہ ٹہینگ ءِ واستہ انتظامیہ ءَ حکمت عملی جوڑ کتگ۔ رجحان ءِ درستیں نشیبی دمگاں ہالی کنگ ءِ کڈنی داتگ۔ سیلاب متاثرین ءِ واستہ خیمہ بستی تیار کنگ بوتگ۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ دگ ءُ پلانی نوکاری ءَ کرپشن بوگ ءَ انت، ایوکا 20 ءَ چہ 30 درسد زر منصوبہ ءِ سرا خرچ کنگ باں۔ خواجہ آصف ءَ گوشتگ کہ سیلاب ءِ انگت ءَ خطرہ ہستیں۔ ہیڈ مرحلہ خانکی ءُ قادر آباد ءَ گیش سیلاب ءِ پیشگوئی کتگ۔ دیمپانی ءِ وزیر ءَ گوشتگ کہ دو سے دہائی ءَ چہ انسانی قدرتی نظام ءَ مداخلت کنگ ءَ انت، آئی ءِ سبب ءَ تاوان ہم بوگ ءَ انت۔ بنجاہی وزیر موسمیاتی بدلی مصدق ملک ءَ گوشتگ کہ بنجاہی حکومت ءُ صوبہانی نیام ءَ شک ودی بوتگ۔ یک نجی چینل ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ڈیم ءُ کنال ءِ گپ بیت گڑا اتفاق رائے نہ بیت۔ ہمک صوبہ ءَ دومی صوبہ ءِ سرا شک انت کہ صوبہ ءِ آپ دارگ بوگ ءَ انت۔ بلوچستان ءَ شک انت کہ سندھ ءَ آپ رسیت ءُ سندھ آپ ءَ بلوچستان ءِ نیمگ ءَ دیم نہ دنت۔ اے گپ ءِ ہلاس کنگ ءِ واستہ ٹیلی مانیٹرنگ کنگ بیگ ءَ انت۔ کوئٹہ ءِ دمگ کلی کمالو گائے خان چوک ءِ نزیک ءَ ناشناسیں مردماں تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس بنشون ءِ ردا مقتول ءِ پجار حاجی عثمان ولد محمد افضل قوم لہڑی سکینہ کلی چلتن ءِ نام ءَ چہ بوتگ۔ ملزماں تیرگواری کتگ ءُ تتکگ۔ لاش سول ہسپتال کوئٹہ ءَ سر کنگ بوتگ۔ دریائے چناب ءَ خانکی ءِ جاہ ءَ برزیں درجہ ہار انت۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ ردا خانکی ءِ جاہ ءَ آپ ءِ مد 3,05,436 کیوسک ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ اخراج ہم 3,05,436 کیوسک انت۔ دریائے راوی ءَ بلکی ءِ جاہ ءَ برزیں درجہ ہار انت۔ پاک فوج ءَ سیالکوٹ، ناروال، گجرانوالہ ءُ ہیڈ خانکی ءَ ریسکیو آپریشن برجاہ انت۔ پنجاب ءِ ہاری دمگاں پاکستان فوج ءِ دستہ ریسکیو ءُ ریلیف آپریشن ءَ دزگٹ انت۔ پاکستان ءِ جوان متاثریناں ہیلی کاپٹر ءُ لانچانی وسیلگ ءَ محفوظ مقامات ءِ سرا منتقل کنگ بوتگ۔ ورناہاں گجرانوالہ ءُ ہیڈ خانکی ءَ ہم متاثرین سیلاب ءَ محفوظ جاہانی سرا سر کتگ۔ نیشنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ مروچی ءَ چہ ملک ءِ گیشتریں دمگاں مون سون ءِ نوکیں اسپیل ءَ چہ اثرمند بوگ ءِ گمان انت، چوشکہ الرٹ جاری شنگ کنگ بوتگ۔ این ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ تیاب دپی دمگ گوادر، کیچ، پنجگور، خضدار، لسبیلہ، کلات ءَ 29 اگست ءَ بگر 1 سپتمبر ءَ داں ہور گواریت۔